دفتر خارجہ ءِ ترجمان ءَ گوشتگ کہ بوڈ متاثرینی لاءِ 15 ملک ۽ سئے عالمی تنظیمی طرفاش 123 طیارو امدادی سامان پہچے چکے ہیں۔ اسلام آباد ءَ جاری ترجمان ءِ بیان ءِ مطابق متحدہ عرب امارات ءَ کلانش ودیک 41 امدادی طیارو راولپنڈی، کراچی ۽ لاہور ءَ ششچے ہیں۔ ترجمان ءِ مطابق امریکہ ءَ بوڈ متاثرینی لاءِ 21 امدادی طیارو سکھر، کراچی ۽ راولپنڈی ءَ ششچے ہیں۔ ترکی ءَ بوڈ متاثرینی لاءِ 13 طیارو کراچی ۽ راولپنڈی ءَ ششچے ہیں۔ جڏهن ته چين ۽ قطر ءَ چار چار امدادي طيارو پاڪستان ءَ آتڪنگ۔ ترجمان ءَ وڌيڪ ٻڌان ته ڪه عمان ءَ ٻوڏ متاثريني لاءِ امداد زرتھ هشت طيارو پاڪستان ءَ پهچي هنگ۔ سعودي عرب ءَ ٻوڏ متاثريني لاءِ پنچ امدادي طيارو پاڪستان ءَ ششچي هنگ۔ ازبڪستان، فرانس، ترکمانستان ۽ اردن ءَ امدادي سامان زرتھ يڪ يڪ طيارو پاڪستان ءَ پهچي۔ نيپال، برطانيا، روس ۽ يونان ءَ به يڪ يڪ امدادي طيارو پاڪستان ءَ پهچي۔